17 تحساس كلتشان 18 عام تمرس 10 فرقان كوينو سلام دحندو علكم تخوركم تخاتاتلتي تلفزيون دمصانه تግራይ دي داولي سسا جميرو قند زيناتات كابه ولقاو اتحساسبا وصينا حزباو اتحساسبا بمحاز رؤيلو تخنمص يغبايلوم وانا محدار زوا ماخل تግራይ ايتششاي ግርማይ بسنك خوينات كام مربوطو استمزابل حزب تግራይ ناو مربوطو خملسن زلو تنጻጻር سلام ناو نبر نملاسنا برتينا خنسرحينا خبلام ابالات محبر السلام اديتات ኢትዮጵያ حبيران كابه وصاد مام دونالد ترامب هاجروم نغجل عطوق IS مسرت زغبره اب سميناو معراب نيجيريا متقعتات كم زخفتت غليصوم نايزي أمن كالوتن زرزرنا واخمنا بالكو حبيركم تصنح فتحاوي التخلاي مسانا قتصنحنا عدمكو نفتفلا ما يزحزكو زينا حادث ارت زيناتات كجمر كلهم مأخلات معقو تمزابلتي حاجز كبت حلن كم زقبا مسكوبانيتات تأمت بمتحوار نابا مأخلات معقو تمزابلت حاجز زبصحة مقبار سناي تأمت حبيرم مقبار سناي تأمت مسكوبانيتات فابريكا سمينتو مسبون لمعات معدن إيزانان بالعلي عسى تخلتانت بخلتين مليون قرش استعدقم حادش حن كلتم إيتم كنتال عب مأخلات معقو تمزابل تحتسات مي حنسن شرارون بحدقات ميت مستهاسي وغنات زوعل حاجز كم زركب دما افليت اللوم عب مقبار سناي تأمت حلافي ممرحي تلمي بجت المتأخاو هافتن ايت تسفاي قبر خيروس تكالات تأمت اكاد اتي عب تግራይ استعوجت انت تبو مخانن كبيد عنوات كم زبطحن بمزخار يخون مبر عقمن كند زفقدو نتي عب مكران عصون زركب حزبي عب صقمو خبصحا سلازغبا ات حاجز كم زبركتو غليصم متحابري مأخل معقو تمزابل تحصات قشي ابراهام مبرحتو تكال تأمت نزغور حاجز بمسغان زلاق مفتح جنا نابتا سارحنا نبل علا مربتنا مملاس بمخانم غزياو ممحدار يخون منغست فيدرال إلون محبرسب عالم زلاق فتح خمس قلنا يقبا إلوم ابتي ماخل بتميتن حمامن يسقايو خمزلو زحبرو كالوت كاب ادباي تمزاويلم اب حصات زركو وغنات ويزرو لتنچل زمن بزو ايتبره اسفان ناب عدنا خنملس صعر خغبر يغبايلم اللوم بسنكي انت تاوكينات نحصات حاوسو بركز زبل حزبي اب بركز زبل معقو تمزابلتي نحصات كبيدن سفحن صقمي حاسيو بمهلاو اددات ميتن موتن يخون سلازلم اتزمص زلو حجز ناو كلن ماخلات ككفافل يغبا خول زغلص دمام مكتل وانا محداري زوا معراب تግራይ ايت تخلا مريم قبر مسقليوم نتي اب بركز زبلا ماخلات معقو تمزابلتي انصلالي زلو خبيد حدغه هلونا نمقلال ناب كلن ماخلات بممراح حصص هيوت ادحن حجز بقندو دمام زلاق مفتحن ممزا كل خرابارب دمايو صاوعيت قريبوم اب تግራይ ድሕሪ ስምምዕነት ፕሪቶሪያ በሓገዙ ሃብቲ ትካላት ዝቀርብ ሓገዝ ብዘይ ዝኾነ ይኹን ምትእትታው መንግስቲ ብባዕሎም ናጻ መንገዲኡ ክካየድ ክብል ኮሚሽን ኣመራርሓ ሓደጋ ስጋኣት ትግራይ ዕላው ገይረሎም ኣብ ማእኸላት معقውን ዝርከቡ ተመዛበልቲ ዝወሃብ ሓገዝ ኣዝዩ ውሕድን ካብ ምግቢ ወፃእ ዘለዎ መሰረታዊ ድሌታት ከማልእ ዘይኽእልን ብምዃኑ ወገናትና ንኣደዳ ሞትን ስቃይን ይኾኑሉ ክብል ድማ እቲ ኮሚሽን ሓቢሩ እቲ ኮሚሽን ነዘፍለጠ ኣብ ጉዳይ ተመዛበልቲ ትግራይ ብሰንኪ ዋሕዲ ምግብን ዘይምትግባር معناته بريتوريان زوصحم زلو سواء وصح ملكيتم نخمشن امرار حسرح سغات حدغا فيدرال اب صحف دبدابيو ازي غليص زلوم اب تግራይ اب 146 ماخلات معقو تمزابلت زركب حزبي علتاو مناورون ممراح اب تتصقملم اب كبير حدغا زلو حزبي مخانون كستخاخل بتدغاغامين تحتتون ملاش زي مركاو دما حبيرلهم حزون اب وردا اسغده حصاص اغاطيم زلو حدغا اب كالوت 146 ماخلات معقو زلو حدغا مخانو زغلصه تكوميشن حزبنا غطيم وخاب زلو سواء حدغا منغاف منግስት ፌደራልን ክልላትን መላእ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ክልልና ይኹን ኣብ መላእ ሃገር ዝርከቡ ዘይ መንግስታዊ ትካላት ኩሉ ዓይነት ሓገዝ ክገብሩ ጸዊዑ ምዝተ ተሓይዙ ካብ መሰረቱ ጸገም እዞም ወገናትና ዝፍታሕ መሰሎምን ብሰላም ናይ ምንባር ውሕስናኦምን ተሓልዩን ናብ ዝተመዛበሉ ቦታኦም እንትምለሱ ብምዃኑ መንግስት ፌደራልን ክልላትን ዓለም ለኸ ትካላትን ተግባራውነት ክሰርሑ ይግባእ ክብል ድማ ኣብ ጻሕፎ ደብዳቤ ኣመላኺቱሎ ኮሚሽን ኣመራርሓ ሓደጋ ስጋኣት ትግራይ
أب تحتي جزاو ممحدار تجري أبزركوا ورداتات استسالت ربعي زور استوادد وفر ختابت رحمام المسي 105 فتصم بيروت عنا تجري قليص أب بيروت عنا تجري كإلى مكلخال حدقات عنا حور السب هايتي معنا حدش اتوفري كابش دشتك سبت شعات تحساس كل تشن عسر شومنتن عام تمرت أب سمننا ربعتن ورداتات أبزركوا شعات 250 شعات أباتات بحدش حن شومنت 243 كتب تجيل لخمس تخايدة أفليت اتختابت جزان جزاز تهاب قينون 1 مليون 600 420 كل التن تحت حمشت عامة هزانات نمختاب تلمت تحيزو 5 نبرا بستسرح حابراو استوارد سرحتي أب تصقم تخابتات نزركو هزانات كل التمعالتي بموساق 1 مليون 27 كل التمئتن سوعان كمستفت أما حابيرم بتوسخي بستسالت استوارد سرحتي على شام كتابة زي جمرن جميرم زقارطون هزانات سنطق كنفرن تحناغن زلوم هزانات طواي ويد ما كيبا عقر هزانات بسنك وليد حمام فيستولا زقات امناديتات استسالت قينم كتابات زي جمرو 343 هزانات تماميم نتم 312 تخاتيبوم يم كبل دما قليص اللهم قصبتاو مستي محاور زلوم عسرتم صقم سنطاقه كنفرن تحناغن زلوم 41 طواي كيبا عقر زلوم 88 صقم بسنك وليد زقات فيستولا زلوون نديتا دما 88 بتي فتشا ترخيبهم ناوز ملكوت أكال كمستمرحون حابيرهم نتوفري كعوت قدم داركت أكالاتن قبرت سناي تكالاتن زل على النير زبولو أيتيمانا كابا زنورو تأقامات بمحارن زنورو بلت آتموكراتات بمعقابن بمسفحن كسرح دمات أوعم كم حابريتان ركبن بيروت عنا تقراين كابه وصادمم وجلا الشباب قند سغات دحنت سوماليان غوراو تاغراتن كم زخونه كيلاتات ودو حورات هاغرات تنقيوم كيلاتات ودو حورات هاغرات مالي اب زقرو وصبصاب الشباب اب سوماليا بحفشه دما اب زوا قرن افريكا قند سغات صتان دحنت كوينو يقصل كم زلو غليصم مس القايدا ركب زلو وجلا الشباب اب زوا قرن افريكا بفلاي دما اب سوماليان كينيان بركز ول مدقعتات بمفصم اب لعلي هيوتن نبرتن كبت خسارات أبصحيهم تقولي متقعت بمفتصام سلامات سبات مقتال راح زي كونس باسترقاق نيتورك جنزب بحيلي منزع هصانات نوت درناي ململ كمون بروباغندا خمس زرقح اتتصابصاب املخيتلهم وجل عطوق الشباب ابت زحلف عامت ورح مغابيت اب مقادشو اب لعلي بريزيدنت سوماليا شاسن شيخ محمد فتن قتلت اب مفتانو زذكر كم زخانة قليتهم بز مخنات بيت مخرج تاود حورات هجرات كما قاطر أوروبيان ثالثا حدن تحساس كل تشن يشرح مشتن لأخت سلام حورة أفريقيا أب سوماليان حد عمت كنواح والسنة أحلي فيهم بزحت فتناتاتن صقماتن والان تنورو ابز زازم زلو ارغيت عامت اوروباويان بزحت عوتات سراحتي استسرحلو عامت مخانو ودوطنا عالم غليصوم وانا دايركتور ودوطنا عالم دكتور تيدروس ادحانم 2025 عبيت عوتات استمزغولو عامت كم زخونن ازون كبت فتناتاتن محنقاتاتن بمسغار مخانو حبيروم 2025 بجت مقراصن حصرت سوا حاجز بمغطامن كومون بخالوت عبيت فتناتات اصقمت خنتات والان تحالفوم أدمعتي عوتاتو ونست كم استمزغولو دكتور تيدروس أدحانم غليصوم ودوطنا عالم اب 2025 سممعنت مكلخال بداتات مصدقو عبيت توهيلم كاب استمزغو عوتات حدن اتزلعلن مخانو زغلص دكتور تيدروس 13 هاغرات عالم دما حمامات نمكلخالن نموغادن قال كام زاتوا حبيروم اب مهزوطنا مكلخال حمام ايدسن كالوتن بتخرت كسرح اب 79 هاغرات عالم 48 هوصص ملاش زدلو ጉዳይ መፍትሕን መቕማጥ ኣብ ምርዳእ ከም ዝተበጽሐሉ ድማ ሓቢሮም ኣለዎም هاجرات سمين أفريقيا سحلن قند متحالفت منجتات زي حجاو سدت كم زخانات حبيرو لهم نزحالف ربع قفل زمن هاجرات سحلن سمين أفريقيا قند مأخلات متحالفن زي حجاو سدتنياتاتن كوينن كساب حزي كم زلقات ملخيتهم أب هاجرات نيجر سودان تشادن نبرك زوال عامتات قنت زي مرجعن مسفارم سعيبهم اتن هاجرات مأخل جوانياتاتن زي حجاو زور دك سباتن كم زخانات زوات أبزاب أم ملخيت لهم وكيل زين أنادولو زوادو دوت أبزاب كم
ከም ዘመላኽቶም ኣብዘን ሃገራት ብዘሎ ፖለቲካውን ጸጥታውን ዘይምርጋዕ ማእኸል ዘይሕጋው ዝውውር ሰባት ክበራኸት ብምግባር ተግባራት ግብረ ረዓዲ እውን ክስፋሕፋሕ ክኢሉ እዩ ካብ ምዕራብ ኣፍሪካ ዝተወገሱ ስደተኛታት ብሊብያን ባሕሪ ሜዲትራንያን ኣቢሎም ናብ ኣውሮፓ ንምስጋር ኒጀር ቀንዲ መተሓላለፊት መንገዲ ዞባ ሳሕል ከም ዝኾነ ድማ ይገልጽ ብሓፈሻ ዋሕዚ ስደት ጠጠው ንምባል ምስ ዝምልከቶም ኣካላት ሳሕልን ሰሜን ኣፍሪካ ዝርርብ ዋላ እንተተገበረ ጥንኩር ቁፅጽርን ክትትልን ብዘይምህላው ክዕገድ ከም ዘይከኣለን 400 ዝውውር ሰባት ድማ ኣብ ደቂ ኣንስትዮን ህፃናትን ከም ዝፍጸም እዩ እቲ ጸብጻብ ኣመላኺቱ ናይ ዝዕለት ሓጸርት ዜናታት ናዋኽም ክነብል ጸኒሕና ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ብዝርዝር ንድህሶም ዛዕባታት ኢና ናዋኽም ክነብል ምሳና ኾኑ ካብ ውልቃዊ ኣተሓሳስባ ወፂና ህዝባዊ ኣተሓሳስባ ብምሓዝ ርኡይ ለውጢ ክነምጽእ ይግባእ ኢሎም ዋና ኣመሓዳሪ ዞባ ማእኸል ትግራይ ኣይተ ሽሻይ ግርማይ እቶም ኣመሓዳርነት ዝገለጹ እቲ ኣመራርሓ ኣብ ኣፈጻጽማን ቀጻልነት መደባትን ኣድሂቡ ኣብ ዝገምገመሉ እዋን እዩ መሳርሕትና ሓጎስ ተኽላይን ዝለኣኾ ጸብጻብ ድማ ማህደር ኢንድራስ ከም ዝስዕብ ክተቕርቦ እያ ኣመራርሓ ኩለን ወረዳታትን ከተማታትን ዞባ ማእኸል ትግራይ ኣብ ከተማ ኣኽሱም መደባት ኣብ ዝገምገማሉ እዋን ዋና ኣመሓዳርታ ዞባ ኣይተ ሽሻይ ግርማይ ካብ ኣነነትን ውልቀ ረብሓን ወፂና ንረብሓ ህዝብና ዘቐድሙ ስራሕቲ ክንሰርሕ ይግባእ ኢሎም ኣነ ዝብልና ናብ ቅድሚት መፅኡ እዚ ካብዚ ከምኡ ዝበለ በሰር ደኾን ወፂ ናይ ሎማዓንቲ ስራሕና ስለ ዝኾነ ውሽጣዊ ተቓላዕነትና ቀዲምና ክንዕሪ ውሽጣዊ ተቓላዕነትና ዝበሃል ሓደ ክልተ ሰለስተ ኢልና ርኢና እቲ ብቅድሚት ሒዝናዮ ዘለና ናይ ላዕላውነት መደብና ክነሳኽዕ ቅድም ቀዳርግ ግን ተቓላዓይ ውሽጣዊ ተቓላዓይነትና ክንእርም ኣለና ኣብዚ ሕዚ እዋን ስርዓት ኣልቦነትን ኣተሓሳስባን ተግባር ኣካብነት ክራይን ብሰፊሑ ይረአ ከም ዘሎ ዝሓበሩ እቶም ዋና ኣመሓዳሪ ከም ህዝቢ ክንድሕን ከም ኣመራርሓ ብዕቱብ ክንቃለሶም ይግባእ ክብሉ ሓቢሮም ወፍርና ወፍሪ ፀረለያዊ እዩ ርእስና ጥምጢምና ኢና ክንኣቱ ሕጂ ወፍሪ ፀረለያዊ እንድሕር ክንገይድ نحن نقدم كنصرينا دلينا زلنا بزت حساسبا زينا هنقانيم كابز خونه يكون كنتبتب زرحاق مرارح خون مون لي باخ قطم سلازي وفرنا وفر صرلياوي وفرنا العلنة حق من الرقاقات حي ززراربنا يوم أما حداري وردا لعلي مايجو أيتا يمان لقسن أفو قبائي كتما عدوى أيتا تخلاي ولو أب أفتات ما مدباتنا زرأي زلو قلتات بعمقات بمرأي كنفتحهم يقبائلو تمتوحيهم زلو مدبات أفتحلو فعام السرحهم صبغات نقرات اللو نسوخم تموكرو خام حدا منتر وسيرو توم زنورنا قلتات أريمو سلازي بقرصينينت زياتهم كنسرح لنا زبل بملؤ لبي نا حدا مدمدنتا ايو خمزوات وصيح زلو مالتنا تقندزني هذي افتي كراي كابنت عبلي لسلازلو نزوي كما مرارحه تخرتي بنا نسرح لن قدم زيون جميرنا يعني كم كتمه هزي دمان كابز مدرخ زوسدنا يوم عبيتي عقمتات زيوم مسرت غيرنا نقدميت بزبلت نسرح استزاجاجنا مخنا هنا قلت دلي እዞም መደባት ምፍጻምን ዘይምፍጻምን ጉዳይ ህልውና ትግራይን ህዝባን እዩ ዝበሉ እቶም ርእይቶ ወሃብቲ አንጻር እቶም ጉድለታት ጀሚርናዮ ዘለና ቃልሲ አጠናኺርና ክንቅጽለሎም ኢና ክብሉ ተዛሪቦም እዚ ተውዚ ንሪኦ ዘለና ታ ምውሳንን ዘይምውሳንን እያ ያውቲ መሪሕነት ህዝብና ካብቲ ገጢምዎ ዘሎ ፀገም ንኽነውፅእ ያውቲ ወሲና ንኽንወፅእ እዩ እቲ መሪሕነት እውን ወሲኑ እዩ ምክንያቱ ካሊእ ኣማራፂ እውን የብልናን ማለት እዩ ቁርፀኝነት እዩ ትዘድሊ ቆሪፅካ ናይ ዘይምእታው ፀገም ነይሩ እዩ كم كتمانا بزح لعلي تحت كوان تنورو نافتي مدب أتينا هنا قريت ناس لذا أتناون خبابي لعلها مجتمعي تزغنو بزي سرع تسرح من نورو ويك عم توي الرم نور أبايتي
እዙይ ክነፍርስ ክኢልና ኢና ንሱ ጥራሕ ዘይኮነ ሂዙውን ንንውሕ ዝበለ ዓመታት ግን ድማ ግልጋሎት ዝውዕል ብኢንቨስትመንት ተወሲዶም ነዚኣቶም እውን ከም ቤት ምኽሪ ሞሽን ሂብና የለናንቲ ከተማ ምሕዳር ከተማ ምሕዳር እውን ኣብዚኦም መሰረት ገይሩ ሂዚ ብቁርጽ ይሰርሕ ኣሎ ትግራይ መሊኣ ሓራ ክትወፅእ ልዕልነት ሕጊ ክረጋገጽ ህንጸት ስርዓት ዲሞክራሲ ክትጠናኸር ኣተሓሳስባን ተግባርን ኣካብነት ክራይ ክዳኸም ምክልኻል ብኽነትን ምፍጣር ዕድል ስራሕን ቆላሕታ ዘድልዮም መደባት ከም ዝኾኑ ተሓቢሩሎ ግዕዚና ስርቅ በቃ ፀረ ዲሞክራሲ በቃ ዓንነት በቃ ክንብል ኣለና ይኣክል ዝብል ኩነታት ክንፈጥር ማዕኸል ዝገበረ መድረኺና خفيتنا نينا لما أنت مثل بيت بزرع على ديسبلين كنمرحن كنكاسا أصل إنا نحسب زلنا ناصل لنا بسن كوينات كم مربوطو استمزابل حزب تግራይ ናብ መረቦቱ خملسن زلو تنጻጻር ሰላም ናው ንብርን መምላስን በርቲና ክንሰርሕና قبل አባላት ማህበር ሰላም አዴታት ኢትዮጵያ ሓቢረን በጥሜት ሳቀ ዘሎ ህዝብውን ከም ሃገር ክንበጽሐሎም ይግባ ኢለነልዋ ከም ስዕብ ክንقربይና أب كلتشن عصرت حدن عمة مرت كاب كلن كللات إثيوبيا بستوصاص أديتات استطايشة محبر سلام أديتات إثيوبيا سنكي أب لحزب تግራይ استأوج جنسايدا وكينات سلوا زخنا زلوا أديتات تግራይ سلامن كحلو كسرح يقبا خبلم بريزيدنت اتا محبر ويزورو مقدس استيفانوسن حلافي انستيتوت مرمر دحنتن سلامن دق انستي افريكا ايتمانين غروشن قطن حبيروم የሁሉም እናቶች በመሆናችን أديتات ناي كله أدوتات بمخنا بزي مدففاء بزي مصللا كبعلنا حليفون هاجر سترف سلام حدنة نمزع ناي سلام حواري خنكون يقبا ይጠበቅብናል በግጭት ወቅት ከፍተኛውን ጭነት የሚሸከሙት እናቶች ናቸው ኣብ እዋን ኩናት ዘሳ ኣዴታትን ቤተሰብ መምሕብሓብ ማሕበረሰብ ብሓደ ምትእሳር ኣብ ውሽጢ ጭንቀት እውን ኮይነን ሰላም ዝጽበያ እየን እዚ ጽንዓት ጥራሕ ዘይኮነስ ናይ ሰላም መሰረት እውን እዩ ትካልና እውን ነዚ ዘሎ ተነጻጻር ሰላም ንምስፋሕ ዝሰርሕ ኣዴታት ሓቢሩ ክሰርሕ ድሌት እዩ ምኽንያቱ ሰላም ብዘይ ኣዴታት ክጸንዕ ከም ዘይክእል ስለንኣምን ምክንያቱም ሰላምን ያለ ሴቶች በተለይም ያለ እናቶች መፍጠር መጠበቅና መገንባት እንደማይቻል በግልጽ ስለምናምን ነው ተነጻጻር ሰላም እኳን ተሃሎም ሕዝውን ህዝብ ትግራይ ካብ ከበባ አይተላቀቀን በሰንክ ሕጽረት ነዳዲ ተመዛበላይ ወገን ድማም በጥሜትን ሕማምን ይሃለቅ በምህላውም ኣብ ኬንዳ ዘሎ ተመዛበላይ ናብ መረቦቱ ክምለስ ድምጽ ክትኮኑ ይግባእ ክብሉ ድማም ሓላፊ ቤት ጽሕፈት ብዙሃነትን ርክብ ህዝብታትን አይተኻልኣይ ኣሰፋን ምክትል ሓላፊት ቢሮ ጉዳይ ደቂ ኣንስትዮ ትግራይ ወይዘሮ አለማተማረን ሓቢሮም ባሆነ ጊዜ በትግራይ ኣብዚ ሕዚ እዋን ኣዴታት ብሓፈሻ ህዝቢ ትግራይ ብሰንኪት ኩናት ተመዛቢሎም ብጥሜት ብሕማም እናሃለቁ ስለ ዝርከቦም ድምጺ ክትኾንዎም ይግባም ትማሊ ካብ መንገዲ ኣየር እንትትመጹ ክንቅበለኩም ኣይከኣልናን ምኽንያቱ ሕጽረት ነዳደሎም ሕዚ እውን ኣብ ከበባ ኢና ዘለና ስለዚ ካብዚ ምስተመለስኩም ኣብ ኬንዳ ኮይኑ ብስእነት መድሓኒት ዝሳቀ ዘሎ ህዝቢ ብሰንኪ ጥሜት ዝሃልቁ ዘለው ህፃናት ድምጽ ክትኾንዎም ናብ መረበቶም ክምለሱ ገዛዕይ ሒስኩም ክትኸዱ ክሓትት ይደሊ ወደ ቀያቸው እንዲመለሱ አደራ ይዛችሁ እንድትሄዱ በዚህ አጋጣሚ መጠየቅ እፈልጋለሁ በዚህ ሳምንት ባጋጠመው ችግር ኣብ ማዕቆቢ ተመዛበልቲ ዘጋጠመ ጥሜትን ምዕጋት መናእሰይ ሃይማኖትን ዘርእን ከይፈለዩ ከም ሃገር ተላዒሎም ክበጽሕሉ ሪኢና እዚ ድማ ብጣዕሚ ደስ ዝብል እዩ እዚ ጥሜት ናይ ትግራይ ኣዴታት ጥሜት እዩ ኢሉ ዝሓስብ እውን የለን ስለዚ እዚ ዓብይ ጸጋ እዩ ሕዝውን እዚ ሰላም ንምቕጻል ናይ ኣዴታት ግደ ዓብይ ብምዃኑ ከም ማሕበር ዘሎ ጸገም ናይ ሓባር ብምግባር መፍትሕ ክመጽእ ክንሰርሕ ኢና የኛ የእናቶች ስራ ትልቅ ስለሆነ ካብ ዝተፈላልያ ክልላት ዝመጻ ኣዴታት ኣባላት እታ ማሕበር ብግድን ብሰንኪ ኮይናት ከቢድ ሰብኣውን ማሕበራውን ቅልውላው ዘተኣናግድ ዘሎ ህዝቢ ናብ መረቦቱ ክምለስ ድምጽ ክንከውን ክንሰርሕ ኢና ኢለን መፈናቀላቸውን የራሳችን መፈናቀል አድርገን ምዝባሎም ናትና ምዝባል ገርና ደቆም ምስአኖም ደቅና ከምስሳአና ተሰሚዑና ናብ ዘመልከቱ አካል ድምጽና ክነስምዕን ናይ ትግራይ ሰላም ናብ ዝነበሮ ክምለስ ንምስራሕ ድልዋቲና የትግራይ ሰላም እንዲመለስ ለመስራት እጅግኛ ዝግጆች ነን እኛ የሰላም እናቶች ምንድነን نحنا نستقودا دقا نستيو دمزي نحن كون زقبا سلازي كلهم أكالات درجتات منقستون حلافنات وسيدو نستقودو وقنات نقحقز دمز حنكونينا
ድምጽ መሆን አለበት ብዬ አስባለሁ። በጣም ተጎጆች ነንና ሰላም በሰንኩ ኩናት ንሕና ደቂ አንስትዮና በቀዳምነት ተጎዳእቲ ስለዚ ሰላምና ንምሕላው ክንሰርሕ ይግባእ ስለዚ እዚ ሰላም በብኸባቢኡ ክቅፅል ምይይጥ ክግበር ይግባእ ውይይቱ መቀጠል አለበት በጦርነቱ ጊዜ ኣብ እዋን ኩናት ተጎዳእቲ ንሕና ደቂ አንስትዮ ኢና ጓል አንስተይቲ ኣብ በረኻ ትወልድ ትድፈር ትመውት ጉዱ ኣካል እውን ከም ብሓፈሻ ኩናት በላዕ ሰብ ስለዝኾነ ንዝምልከቱ ኣካል መረረትና ኣቕሪብና ብሰንኩ ኩናት ንዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ክምለስ ክንሰርሕን ክንሕግዝን ይግባእ መልሶ ማቋቋም እንዲደረግላቸው ማድረግ አለብን የሚል መልእክት ነው ያለን حزل القلوب حزت لاب ችግር ላብ ተፈናቀል ላብ ገለ ኮይንዮ ሰላም ስለሌለ ሰላም ክመጽእ ክንጽዕሪና ከም ደቂ አንስትዮ ማለት እዩ ድሕሪ ጦርነት ልመጽ ችግራት ኩሉ ንፈልጦይና ሰላም ጨና ሳምኖ ሰላም ለለሉነታት ይብለ ጸልጎድ እሱ ሃምኖ ኮይና ኩሉ ለለ ሃምኖ ተሰሚዕዋ ኣብ ሰላም ልክሰርሕ መቀሌ ህዝብ ከዚህ በኋላ አያልቅስ የትግራይ እናት ከዚህ በኋላ አንገቷን አትድፋ ፈጣሪ ይስማን ተመዛበልቲ ወገናት ናብ መረበቶም ክምለስን ንባዓቶም ክሕበስን ልዑል ተስፋ ተገይሩሉ ዝነበረ ውዕሊ ፕሪቶሪያ ብዘይ ምፍጻሙ ጸገም ተመዛበልቲ ወገናት ካብ እዋን ተጋደደ ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ ስለዝኾነ ድማ እቲ ኣብ ተመዛበልተን ጸላልዩ ዘሎ ሓደጋ ዘላቂ ፍታሕ ንኽረክብ ኣብ ተግባራውነት እቲ ውዕሊ ሓበራዊ ጻዕሪ ከም ዘድሊ ተመላኺቱሎ ፊልሞን ደስታ ህዝቢ ትግራይ ንዘመናት ተቃልሰሉን ድሕረትን ድኽነትን ምቕራፍ ከም ዝኾነ ሕሉፍ ቃልሲ ህዝቢ ትግራይ ዘረጋግጹ ሓቂ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብዝተፈጸመ ጽንተታዊ ኩናት ግን ህዝቢ ክፈናቐል ክስደድን ክንገላታእን ስነልቦና ሓሳያ ንኸበጽሖን ዓብዪ በሪ ከፊት እዩ እቲ ኣብ ማእኸላት ማዕቆቢ ተመዛበልቲ ሕጻጽ ኣጋጢሙ ዘሎ ጥሜትን ሞትን ካልኦት ጸገማት ኣብ ኩለን ማእኸላት ማዕቆቢ ከም ዘሎ ተመዛበልቲ ወገናት ይገልጹ ያው መንግስቱ ልዕሊ ዓቕሚ ኮይኑ ክኸውን ዝብል ግምት የብልና ክንዲ ዝኣከል ውራይ ይሰርሕ ኢልና ንጥርጥር ምናልባት ተውዚን ተመዛለ ሕዚ ያው ምንም ነገር የብሉን ሕዚ تتريوا اللهم كان داون يا حمش عم زغرت يعني شد شهر هذا تسرحت كان يا بقى بالعلن بتحتنا يا اب قري اب نفاس اب صحي ስለዚህ ያው احنا ሱር ቀዳማይ ሓገዝ ግበረልና ተረዲት እዩ ማለት ረዲት ሕዚ ያው ምንም ረዲት ሕዚ ሃልዮ ዝማሕበረሰብ እዚ ብርክ ዘለ መንሰይ እውን ዳርጋና ስደት ይምርሓም ዘለ እዩ ዝንየና ሓበሬታ ስለዚህ እዚ እውን መንግስቲ ብትኹረት ክሪኦ ነው ኢለ ዝግምት ገበርሰርና ይዘምጽዎ እኽሊ ሸቐጢን ይሕይ ንሕና ከምዚኦም ዝኣመሰሉ ድርጅት ንዓድና ንኸይንምለስ ንመረቦት ኸይንምለስ ዝሓንቁና ከምዚኦም ዝኣለና ዓቶም ኢና ኮይና ዝንየና ንሕና ኩሉ ዓይነት ተዛሪምና ተሰሊፍና ዘይወልናዮ ነገርስ የለን መራሕትና ግን ጸማም እዝኒ ሂቦምና ምንም ሕዚ በጀካና ዝገር ናይ ሰብ ተስፋ የብልናን ሓሪሱ እንደ ፋሪሱ ዝጥቀም ዝነበረ ህዝቢ ህያ ኣብ ችግርን ብቀትሩ ጸልሚትዎ ነው በቃ ህዝቢ ብዝቢ ኬንዳ ተቀዲዶ ምንም ነገር የለ በቃ ኣብ ክፍቲ ይዘንየ ሰብን ሱል በቃ ኣብ ጭንቅ ይዘን ህዚ ሰብ እንዳመተና ናይወሰድ ወይ ኸድሉ እሺ ወይ ረኸብናን ሁሉም ወስደም ቀብሮም ዘሎ በስመ አብ ዘይብሉ ስለዚህ ንሕና ንገብረ ይብልናን ኣብዛ እዋን እዚ አንተ ዘይረቶም እንተ ዘይነግርኩምልና እንተ ዘይምጽኹምና እንተ ዘይአንግልኩምና እንተ ዘይምኩምና ሰብ ይውዳሎ ይነጽፈሎ ይውዳሎ ንሕና ንገብረ ይብልና መቆለ ይብልና له كابك المغلله زي هاونا بيدنا كايف زحاي حدار انا ينه فلطنا ينه هاجر اسمعنا عالم يسمعنا نمربتنا كم تازن ورنا يا حارسنا تا نيشتي التوت اتينا بعلنا تتقيمنا خنبر نافتا مربتنا نخنملس حزون زلو قبرت سنا يخنو ناي كل المنجست يخنو علو كل فيدرال منجستي ناي كل لزي وغونينا هزوينا كم زي هزو كرينا يولن هذا زي ما سمعت تسفاي لنا بصورهم بزبن بقرن بمايصمن شنتبياتون بصور ويفلتن علاقلقيلني هذه ما يزبالون يلن بقى تسفاي ولمسفيد سبس بعد عاد غرق فيك توطات منسي كم تجمير وز غدا نسدد وحزق موزي تسفاي ول سرتو وعلى سلام بريترام بتግራይ وحس خون مفتح انت زي تهو بጥሜትን ካሎ ተመሳሰል ጸግማትን ተስፉ እናተ መናመነ ይመጽሐም ዘሎ ይገልጹም ታዘላና እንጆ ያገርት ሰነ ሓገዛት በአግባብ ወርሕ እንትረኽባን ተኸይ ይምበር ያው ህዝቢ ዘዝ ሕግዜ እንተሪኹም ሁሉ ብዛዓ ጣይቆቱን ሕቶቱን زعت رديت تاي خونا عم تابع انتاي غورنا خمي كونكنا زل حسابات يو اب وطرات يزلنا تولو مفتحات تنركز الحساب يزلني انا سرحنا هنبلع قدمون سرحنا انا نبلع سرحنا انا عابينا حمرات وليدنا عابينا ولدنا ون اوينا قبيرنا يوم نحنا من نفلطنا بنجر زيبلنا بزغنا نجر ازوانا زغنا نجر بس احنا حزقن رداسينا كل تخينا من مخريو سنا مرؤسي تغوري زني حزبنا بك لعل حمامو
ልዕል ችግሩ ልዕል ጥሜቱ ብዝብ ይበላ አለ በቃ ብዝብ ይጸንት አለ ብዘይ ውግእ ይጸንት አለ ብዝብ ማለት ያ ሰብ ዝጎትት የለን ተጫኻኺኑ ይሰብ ብሕሰም ጥሜት ማለት መን በይናይ ማዓንጡ ከብዱ ኸይባለ ተጎቲቱ ከምገር ነው ዓሊ ሞውተሎ ስለዚህ ኣነ ንሕና ንዛዕነ ዘረብኩም ኣነ ይክእልን ዘረባ በቃ ብላዕን እንገልን ዘምውቕን ነገርኩም ሰድልና እንተኾንኩም ኣብ ግብር ተውዒልኩም ዋይ ብሰማይ ትረኽብዎ እምበር ንዓናስ ክንደይናይ ካባናስ ክትረኽብዎ ኮይንኩም ብሰማይ ኣኹም ትረኽብዎ ኣጉል መፅዋዕታትን ተስፋ ተመዛበልትን ካብ እዋን ናብ እዋን ፀገሞም እናገደዳ እምበር ውሕዝ ዝኾነ መፍትሒ ከምፅሎም ግን ኣይከኣለን ዲዳውሊው ሰዓብ ምክታለ ለኹም ዝኸወርኩም ተመልከትና ሕዝብ እንዳቀጽልና ኢና ኣብ ማእኸል ምዕቆብ ተመዛበልቲ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ጥሜትን ካልኦት ፀገማትን ቁልጡፍ ምላሽ ብምሃብ ወገናትና ናው ንቡር ሂወቶም ንኽምለሱ ኩሉ እጃም መኸበርከት ከም ዝግባእ ተገሊጹ እዚ ዝተገለጸ ኣባላት ማሕበር ቅድስቲ ኣርሴማ ኣብ ማእኸል ምዕቆብ ተመዛበልቲ ሕጻጽን ዓዲ መሐመዳይን ተረኺቦም ልዕሊ 700,000 ቅርሺ ዝግመት ዓይነት ምግብን ኣልባሳትን ብሓገዝ ኣብ ዘበርከትሉ እዋን እዩ መንበር ሃይለ ስላሴ ድማ ከም ዝስዕብ ኣዋዲድዎሎም ብዝተፈላለየ መንገዲ ንዝተጸገሙ ወገናት ኣብ ምሕጋዝ ልዑል ኣስተዋጽኦ ዝነበሮምን ዘለዎምን ኣባላት ማሕበር ቅድስቲ ኣርሴማ ሕዚ ድማ ካብ ዝተፈላለዩ ጉዱሳት ወገናትን ብኣባላት እታ ማሕበር ዝተውጻጸም ልዕሊ 700,000 ዝዋግኦም ዝተፈላለዩ ዓይነታት ምግብን ኣልባሳትን ሒዞም ኣብ ሕማቕ ኩነታት ንዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ማእኸል መዕቆቢ ሕጻጽን ዓዲ መሐመዳይን ኣብቲ ቦታ ተረኺቦም ሓገዝ ከም ዘበርከቱም ኣተሓባባሪ ማሕበራዊ ጉዳይ ወረዳ ኣፍታ ሕሞራ መምህር በርሂ ወልደ ዮሃንስን ኣብቲ ማእኸል መዕቆቢ ሓበሪት ደቂ ኣንስትዮ ወይዘሮ ተበርህ ዘርኡን ገሊጾም እሞ ካብ ማሕበር ቅድስቲ ኣርሴማ ካብ መቐለ ተበጊሶም መጀመርያ ብዓዲ መሐመዳ ጀሚሮም እናዓደሉ ኢሎም ሕጂ ዝርከብሎ ሕጻጽ መጽለል ተመዛበልቲ እዩ ኣብ ሕጻጽ መጽለል ተመዛበልቲ ዘሎ ናይ ተመዛበልቲ ጸገም ተረዲኦም ብማሕበራዊ ወዲያ ካብ ዝተኸታተልዎ በኣካር ርኢና ነቲ ህዝቢ ውሱን ሓገዝ እውን ሂብና ንማሕበረሰብ ዓለምን ኣብ ውሽጢ ዓድን ደገን ንዝርከብ ህዝብናም ከንላዕልና ኢሎም ካብ ሕሩጭ ክዳውንቲ ብስኩቲ ጽማቕ ሒዞም መጽኦም ኣለዉ ንቅድስቲ ኣርሴማ ማሕበር ብጣዕሚ እናመስገና ካልኦት ዘለኹም ወገናትን ካልኦት ዘለኹም ኣካላትን ብውልቀን ብውዳበን ናይ ቅድስቲ ኣርሴማ ማሕበር ራእይ ተኸቲልኩም ናታ ጌራቶ ዘላ ተግባር ርኢኹም ካብኡን ላዕሊ ኣላዓዒልኩም ዋሊድኩም ኣተሓባቢርኩም ናይቲ ህዝቢ ዝኹም ጸገሙን ተረዲኹም ክትሕግዙ ፀውዒትና ንቕርብ ኣነ ከምስግን ዝደሊ ከምቲ ቅድስቲ ኣርሴማ ተራድኦም ጽኹም ዝኒኢኹም ብዝተፈላለየ ብኽዳውንቲ ብብስኩቲ ብጆስ ንዝሓመሙ ጽማቓት እውን ኣምጽኹምና ዘለኹም ሕሩጭ يقنيلنا زبل عبيتو ولدنا قدام تقميتهم يتمينا نساتهم يقدوا إلهم ناتنا تقم ترديهم ناتنا تقم كتريون عبد زحنطاص عيد بترخيكم زلهم بتعم يمسجن أبالاتهم بمتحبار هبتي بوتا ترخيبهم نتحجز كركبو زخالو أبو منبر محبر قدس أرسيما ممهر بركة في السهايم تيستجبر حجز نخالقت وجنات بفوليم أب قدام نزركوا أبوتا تستحسب كوانت نبرم أب مأخل تمزابلتي بسترعيز حزن خونتات جناها قدمياك وهو ميجبع بمبال كم محبر توسينو كمستجبر يجلسوم سلامنا جزاير بيتساو خازن قلنا اللي بوتا هتساتينا محميدا هتسات بعين نارينا يوم مكر أو شجر اللي وجناتنا يوم محبر قدس أرسيما نورت حزنا متينا هنا كوانا بزح تمرت كتوصلوا لنا نقمتو لزي لقدامات أبوتاتنا نعمت قلهم تدالين رأيو زي أقوارتنا نعمت قلهم أملاك يفلت قلهم لنا لا IDP بأموتي أمكر أو شجرين يوصل التوالو أحواتنا كنا دحني جبنا تواهلنا جن جوتات حزنا متينا هنا حزون انتخونه توم وجنات نابنور بوتو من نابرأ من كساب زملسوم زجبر حاجز خلو تتناخيرو كقصلن كم محبر حلفنة النواسرون وجنات عب محجاز أبرتي عم كم زسرحنون ممر بركة في السهاية وسيهم جليسهم سمعرا مالت هندي نجر بيتساوم صدرهم هندي لهندي لدقفو لحجزو لنور دقفت النور سليت لعالم ملء كان تجراي لعالم ملء لكفافل النورو سمعراويهم هندي مكينة النورم هندي نبرة النورم هزجن أمت على كام تدوري منيو كابز بالولاد بعوي زيابير أملاك عدم لكم اللاسو صولات ببلنا لك جبر زيابير أملاك لكل من عدم لكم اللاسو تلتقى على جن زي بتشالي هنا كسر حلول خو من جدي بقول لي متيخا بعلم بتشا زي مجبي جزياو إيو صريحهم كل وقت اللي خو من جدي لا بقول طفل خوانا دقافات تغيرو حواتنا كرقوفي قبام بلقستي أكلاتنا تحابر تنزقبر زلوس توارد هيوة هدحن زمسقنا تحبابار دك آنستيوتي مأخل معقوبي ويزورو تبره زرقوم تزقدمنا كودنا نلع لنا نعنقل لنا كندامسقنا كاوغن بمقصال إزي زي كونه زلق مفتح خون زغل نعنا زلق مفتح خون الناس زغل نعم ربتنا تتمليسنا طرح
ምክንያቱ እቲ ዝሕግዘና ንዓና እውን ቀስ ብቀስ እንዳጸጎሞ ይኸይድ ተመሊስና ክንተሓጋገዘ ይንኽእልን ስለዚ እቲ መዓልታት እውን ይነውሕ ትጸገም እውን ይቕጽል ስለዘሎ ኣብዚኣ ግን ዓለማት ከተፈልጥልና ክምሕጸነኩም ይደሊ ሕዚ ድማ ካብ ወጻኢ ዶናልድ ትራምፕ ሃገሮም ንጉጅለ ዕጡቕ ISIS መሰረት ዝገበረ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ መጥቃዕትታት ከም ዝኸፈተት ገሊጾም ንጹሃን ወገናት ግዳያት ክገብሩ ዝጸንሑ ፈጠርቲ ግብረ ራዕዲ ዘተኮረ እቲ መጥቃዕቲ ብርክት ዝበሉ ኣባላት እቲ ጉጅለ ከም ዝወቕዓ ድማ ገሊጹሎ ሊድያ ማርቆስ ልዕሊ 230 ሚልዮን በዝሒ ህዝቢ ብምሓዝ ካብ ኣፍሪካ ኣብ ቅድሚት ትስራዕ ናይጄርያ ፍርቆም ብደቡባዊ ክፋልት ሃገር ዝርከቡ ተኸተልቲ እምነት እስልምና እንትኾኑ ፍርቆም ድማ ኣብዝሓ ብሰሜናዊ ሸነኽ እቲ ሃገር ዝርከቡ ተኸተልቲ እምነት ክርስትና እዮም ካብ ሃገራት ዓለም ንክርስቲያን ዘይትምቹ ተባሂላ ትጽራሕ ሃገር ናይጄርያ ኣኽረርቲ እምነት እስልምና ቦኮ ሓራም ኣብ ልዕሊ ተኸተልቲ እምነት ክርስትና በብእዋኑ ራዕድና ፈጠሩ ንብዙሓት ግዳይ ሞትን ጸታው عمسن كم زجبرو مع خنزين الجزيرة يملاخت بحلفي كاب 2009 قصاصر أوروبيا نابزي لعل 50,000 خريستيان ببوكو حرام استقتلوا انتخونو لعلي 20,000 أبيات خريستيانن أبيات تمرتن دما أعنيومن أقاتيلو من يوم كاب بوكو حرام حليفهم القايدان جوجل خررت مسلمين ون أبتهاجر توساخي أب لعل خريستيان أسقاق قفعو أتلس فتصمو زلو قبرت رعديوم نزي أب لعل نصحان كريستيان زفتصم قفعو أتلت منقست تهاجر سقيلهم تعذبهم يمزولو دونالد ترامب تدقاقا مخصي دا قبرو لهم يوم تصنيحهم بتدقاقا متهاجر كخصو صنحو دونالد ترامب منقست تهاجر بأخررت مسلم أب لعل نصحان زفتصمو دو كبلو بزي مخالهم يوم قدمي لهم نتهاجر سقبرو زنبرو كلهم سقا حاجزاتن كلهم عين الدقفاتن دو بيلهم تهاجرون بقربات كم زكتات الوا قليسهم زنبرو خينهم أبزوان دما توسخ بوكو حرام أب لعل سوسا زيقاتات زفتقرو قبر رعدي توسيخوا ترامب فتانن صعصعن متقعتي أب لعل تقجل كيد وسينوم يوم منقست نيجيريا معرنة هيمانوت زي ختلن نخرستيان زتصابان صنفنيا تختلت امنات اسلمنا خلوز قبرن مسرح ختل كم تصنحون سبب سلطان أمريكا يخصو انتخونا منقست نيجيريا أمريكا تسححة حسابيا هبا نزا حساب دما مرداتي اقربتن بمبال اتقسي نسقوو انتخونا بزحي بدو شنخ اتهاجر زركبو تختلت امنات اسلمنا ابلعلي اب سمينا وخفال اتهاجر زركبو تختلت امنات كريستنا تدقاقام متقعتي كبصحو خمس انحون لعلي 53 شح نصحان زيقاتات مقتالهم دما استفلالي عالم لخا قبرت السناي كقلصو مصنحهم صابصابات يملاخطو بتي ببقزيو زفتر قبر رعدون اب زحلف 16 عامتات 4 مليون زيقاتات اتهاجر تمزابي لهم يوم انتخونا كم عالم لخا كرايسيس جروبن ودحورات هاجراتن جن أبتهاجر تختلت امنات سلمناون بزح قديات اتقفعو قتلات يخونو خمزلو يوم زتقصو ودحورات هاجرات بسنكب تهاجر زفترو تدقاقم متقعتات زفتروهم سوأو قلولاو لعلي 300 شح حصانات مبزحتهم تحت 5 عامت حصانات زركوهم بتزواور مغنيات كم حمامن طميتن كم زموتو يملاخت اب سميناو خفالت هاجرون حلحليفو هندبتاو معقات حصانات كم زفترون يملاخت اب ماخلت هاجرون تدقاقام متقعتن اطفيقها مطفان زفصم كوينو ازي كريستيانن مسلمن كيفلي معرن خلتيوم تختلت امنت قدا يقبر كم زلو يقلص دونالد ترامب اوزوان زيغاتات كريستيان نموحاس متقعتات كفيتنا لنا زبلو خينوم اب سميناو معراب تهاجر بزغبرو صعوقن فطانن متقعتات دما بوزحات فطرت ግብረ ራዕዲ ግዳያት ከም ዝኾንዮም ገሊጾም ኣብ ማሕበራዊ ድሕረ ገጾም ኣብ ዝለቀቁ ሓበሬታ ድማ ኣነ ብተደጋጋሚ ኣጥንቂቀዮም እየ ደው ከብሉ ብዘይምኽኣሎም ድማ እታፎሙዝ ናብ ባዕሎም ተጠምዚዝሎም ኣሎ ክብሉ ገሊጾም ምክልኻል ሰራዊት ኣሜሪካ ኣፍሪካ ኮማንድ ኣፍሪኮም ውን ምስ ስልጣን ናይጄርያ ብምትሕባር ኣብ ክልል ሶኮቶ ዝተኻየደ መጥቃዕቲ بركت زول فترة تقبر رعدي موتو مهلاوميو أب محبراو غز إيكس أكافيلو منيستر حيل مكلخال أمريكا بيت هيكسيزون أب محبراو ميديوم زرزر حبريتا كيهابو كابزز بلس أخهلو يخبلو اتمتقعتات تتناخيرو 5 غتصليوم قليسوم DW ساعة عربي أب مكتال الخمس خوركم تملكتنا حزون دغطلنا إن تنقصل دما صوت سبورتنا أنا وخما كنبل مسارح تي برهان تسفد ما أبزف ستريات تركب برهان كميت علي تيتيلو
ጸጸባት ፍትሐዊት ከንሎሚ ካብ ዝሓስቦም ሓበሬታታት ውሽጢ ዓዲ ንወፃን ክንርኢ ከለና ካብ ናይ ውሽጢ ዓዲ መበል 13 ሰሙን ግጥማት ቀዳማይ ሊግ ኢትዮጵያ እናተኻየዶም ኣብዚ ሊግ ተሳተፍ ዘላ ጋንታ ራያ ዓዘቦ ሎሚ ጸወታ ኣካይዳ ነይራ ምስ መን ያተራኺባ እንታይ ዓይነት ውጽኢት መዝጊባ ዝብል ሒዘለኹ ካልእ ቀዳማይ ዲቪዥን ውድድር ኩዕሶ እግሪ መሶቦ ካብ ጽባሕ ክፍልም እዩ ነዚ ምልከት እውን ዝሓዝክዎ ሓበሬታ ኣሎ ካብ ናይ ወፃ ክንርኢ ከለና ድማ ጽዋዕ ኣፍሪካ ዝምልከት እዩ ጽዋዕ ኣፍሪካ ሎሚ ግጥማት ክካየዶም ካልኦት ሓጸርቲ ሓበሬታታት ብዛዕባ ጽዋዕ ኣፍሪካን ዝርዝራት ንሒዝና ኣለና እዚኦም ካልኦት ንሒዝ ኣለኹ ሰናይ ግዛ ክኾነልክ ተመኒ የመስግነኪ سلام تعنا هبلي كبرات تملكتنا زبزبات سبورت حيزلكم قريبا لكم مس زبزبات سبورت الساعات برهان تسفو حبيركم كتصنحين مكتالكم عديمه بتفلا ماي زينا كجمر مبل 13 سومن قطمات قدماي ليግ ኢትዮጵያ ሎም ቀጽሎም ኣብ ዝተኻየዱ ጾታታት ጋንታ ራያ ዓዘቦ ብይርጋጭ አፈቡና 3-2 ተሳዒራላ ኣብ ቀደማይ ሊግ ኢትዮጵያ ካብ ዝሳተፋ ዘለዋ 33 ጋንታታት ኣብ ክልተ ምድብ ተደልዲለን ግጥማተን ዘካየዳ ዘለዋ እንትኾና ኣብ ምድብ 17 ጋንታታት ተመዲበን ካብተን 17 ጋንታታት ሓንቲ ጋንታ ራያ ዓዘቦ ሎሚ ንግሆ ሰዓት 3 ንይርጋጭ አፈቡና ገጢማ ዘካየደቶ መበል 13 ሰሙን ግጥም ትሊግ 3-2 ተሳዒራላ ጋንታ ራያ ዓዘቦ ኣብ 11 ጾታታት 7 ነጥቢ ብምእካብ ኣብ ምውራድ ሓደጋ ዘላ ጋንታ እያ ኣብ ትሊግ ኣብ ምድብ ለስተደልደለት ጋንታ ሓወልቲ ኣክሱም ትማሊ ንሮቢ ከተማ ገጢማ ሓደ ንባዶ ተዓዊታ መንባራ ዝዝከር እዩ إسرا ጋንታታት ዝሳተፋሉ ውድድር ኩዕሶ እግሪ ቀዳማይ ዲቪዥን ጽዋዕ መሶቦ ጽባሕ ንግሆ ኣብ ስቴዲየም ትግራይ መኽፈት ስነ ስርዓት ክካየድ እዩ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ትግራይ ምስ ፋብሪካ ሲሚንቶ መሶቦ ብሓባር ብምዃን ዝተዳለወ ውድድር ኩዕሶ እግሪ ቀዳማይ ዲቪዥን ጽዋዕ መሶቦ ጽባሕ ንግሆ ማለት እውን 18 ታሕሳስ 2018 ዓመተ ምህረት ንግሆ ሰዓት 2 ፈረቓን ኣብ ስቴዲየም ትግራይ ብዝካየድ ስነ ስርዓት መኽፈት እቲ ውድድር ከም ዝጅመር እቲ ፌደሬሽን ኣፍሊጡሎ ኣብ ቀዳማይ ዲቪዥን ጽዋዕ መሶቦ ዝሳተፋ 20 ጋንታታት ኣብ 3 ምድብ ተደልዲለን ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ግጥማት በጽሕኻ መልስ ከካይዳ መርሃ ግብሪ ወፂሉና ኣሎ بزرزر نابز حزنا حبريتا وشت عدن تنسجر دما فيدريشن أتليتكس تجراي تتكأت نمفراين تعودي نمنقاحن علمو أبز عمت لعلى شدش تود الدرات نمكير كمستلمة أفليت الله كحساي ولا يتوسخ حيز الله فيدريشن أتليتكس تجراي تعود من نقاحن إلون تتكأت أتليتات المفراين بمحساب أبز حزنا يزلنا عمت شدش تود الدرات نمكير كمستلمة حلف بيت حفت فيدريشن جيتات شمام مقاليثم نعمت ودير لنا أبز عمت شدش عين ودير لنا أبز عمت زي بزيك عويقيا نورمال ناي ودير أتليتكس عويقيا دما ثلاثة لونا عبيت البال وزي تايم أفتم أتليتات من نقاح مسي أفت عبرة السب دما من نقاح مسي ذن دوكم دما لو أتليتات كموت قوريب ذن ذن بروجكتنا نحزنا نسرعنا نمثلنا ذن شدشة ودير عينت لنا ثلاثة دما عبيتي ناي عويقيا ودير لنا ببرك كل الذكاير ودرات نتوم أتليتات استفلا لعدلات كم زفتر لهم زحبرت حلف بيت حفت بدرجة هجرون بركت زول تجارو أتليتات أو استفلا لعجانتات كم زلوا تزاربهم كلابات كم كلابات يورادر رايد كل نورادرنا حنا أما ما زم عدلات عادي كور لا يموت أتليتات كل يورادر كل وكيلهم دما لا كلابات يأتيو لا مسرت ما كل يأتيو وزيتات عدلنا فترة المرس زلوا ما جنا جمرت لونا كواهكر كلنا دما معاتي يهودو بتالي إتك تجاريهم مرات هايل تجاريهم شجرتي تجاريهم مرة ما بتجاريهم هسه نحنا هذه عندنا فترنا هنا بتالي بق عملا إثيوبيا تجاريهم زلوا حزم وزلوا هذه فيدري سرعنا هنا كنت سرعنا يا أخواننا جن كم أغل سرعنا لنا بهاجر بركي ناتنا هذه تبتينا من لو أمزول قدم لولكا بتأتي إثيوبيا نتبع شجرتي مرة ما بتجاريهم ذن كاوزن بالعلاق نسرح لنا بالحساب لنا
حزون تجارو أتليتات كبر أخوتون أما درخات عالم نكساتفون منجستي أدلاي حجزن كجبر حلاف بيت صحفة فيدريشن أتليتكس تقرأي كيتاتشو من مطوعهم أتي فيدريشن أمن كساز يذل حزون بنايو على سبونسر من تلاش أب ملا إثيوبيا زكاي ودير نتساتفنا هنا بمن منجست اللي حجزنا مال منجست زبال جنزب يهابنا جن سراس فتامي جنزب بمكاب سبونسر بمكاب أتليتاتنا كلنا ودير كايدنا ثم حاجو مرتنا دما بهاجر بركي أواواسا أبريداوا أولايتا سدون ساتف لنا زين زي مستفنا أنتم أتليتات لو كلوات لما ستة ما أكل أتيلو لما نجرا أتيلو عقب نفتر لنا مالك أو زي كنت أي عقب من سنة تنتيل نيجنزب حسرة لنا منقسم حجزنا له منقس حجزنا ما نسي نهنس لنا سرح نفتر لنا مالتي زين أوزني زي نيجنزب عقمي يحسر له زي لما تجيزاو منقسون ريو جنزب تقاف كبرنا أبشلماتون شلماتون كبرنا أم كبار زوزني زي يلاو بزبلنا بحبرتات صوع أفريقيا تنسجر صوتات مدب صوع أفريقيا كل تشين إسران حموشتن لومي 4 قطمات بمكياد كقصليو زحلف على تسنبت زفلمت صوتات صوع أفريقيا مال عرفت بمساد لومي خال أيزور ناي مدب صوتات ككايد يوم نسعبو أب مدب كلتز تدلدله قانتات لومي قطمات زكايدا خوينن هاجراويت قانتا قبسي أقامش الساعة 10 تخلته مسدوب بأفريقيا تراخبات صوتات كايديا كلتين قانتات أب فلما يصوت أنت عويت